علیکم۔ وعلیکم السلام چاچا۔ چاچا نہیں آکھݨا۔ چاچا میری چیڑ تے کو آہدا، اڄ کنوں بعد میکوں چاچا نہ آکھیں۔ چاچے کوں چاچا نہ آکھاں تاں ٻیا کیا آکھاں؟ او میرا چاچا ہی نا۔ ول چاچا، ول چاچا، چاچے کوں وچوں کڈھ میں آہداں۔ اچھا ڳالھ سݨ، راݨی پٹھاݨی، باغ اچ ماشاءاللہ، اے ہتھ اچ کیا ٹہݨی چاتی کھڑی ہے؟ جی۔ ماشاءاللہ بڑی سوہݨی لڳدی کھڑی ہے۔ اللہ دی قسم ہے۔ اچھا ڳالھ سݨ، میں تیکوں جیکر کوئی ڳالھ کراں، توں میکوں کٹیسیں تاں کائنا؟ کر ڳالھ کر۔ اگر غلط ڳالھ کیتی تاں کٹیساں۔ اچھا پکی ڳالھ ہے، توں میکوں کائنا کٹیسیں؟ آکھیم نا ڳالھ کر۔ اچھا، پتہ ہے ڳالھ کیا ہے؟ میں نا تیݙے نال ٻہوں پیار کرینداں۔ اللہ کرے تیرا کجھ نہ تھیوے، ڳاٹا ٹٹی، مݨکا ٹٹی۔ ہاں، اپݨی عمر ݙیکھ، تیݙی بھتریجی تیݙے دھیری وانگوں لڳدی آ، دھیری ورگی آ۔ دھیری ورگی ہی نا، دھی تاں کائنی نا۔ کیا میں ٻڈھے بندے کوں حق کائنی پڄدا جو میں محبت دا اظہار کراں؟ نہ، تیݙے ٻئے مر ڳن، ٻنہاں کوں ݙتا، تیکوں شرم نہیں آندی؟ او کیا کراں، بندہ جیڑھا سوہݨا لڳدے، محبت دا اظہار تاں بندہ حقوں کرے نا۔ میکوں توں سوہݨی لڳی، میں تیکوں محبت دا اظہار چا کیتے۔ میں ونڄ تے ماں ابے کوں آہدی کیاں؟ نہ، نہ، ماں ابے کوں نہ آکھیں، نہ آکھیں، راݨی۔ ابے کوں میں لازمی ݙسیساں۔ ڳالھ سݨ، میں تیکوں آئی فون we گھنا ݙیساں، میں تیکوں سوہݨے سوہݨے کپڑے وی گھنا ݙیساں، تے میں تیکوں سونے دی چین وی گھنا ݙیساں۔ میں کیا کریساں اوندا؟ توں پاویں۔ میں ونڄ تے ماں پیو کوں آہدی آں، ایئیں میکوں آکھیسی، ہوں توں بعد میکوں ایئیں آکھیسی۔ نہ، نہ، نہ راݨی پٹھاݨی، نہ، اپݨے ماں میں کہیں ضرورت کائنی میکوں، کجھ شے دی ضرورت کائنی۔ آپ کو مشکل ہونی۔ راݨی پٹھاݨی، میݙی ڳالھ سݨ، محبت کرݨا کیا جرم ہے کیا؟ اپݨے ماں پیو کوں نہ ݙساویں، اپݨے ماں پیو کوں ݙس ݙتا تاں میݙی ساری عزت پاݨی چ مل ویسے۔ اللہ کرے اے گھر ونڄݨ توں پہلے گونگی تھی ونڄے۔ راݨی پٹھاݨی۔ کݙے ڳیا ہاویں؟ جݙے ونڄاں تاں کیا؟ اوئے میکوں کیا، ݙوپہراں the time ہے، کݙے توں آوارہ لیلی آلی کار، کہیں ویلے ایݙے ودی ہوندی، کہیں ویلے ایݙے ودی ہوندی۔ بندے دی دھی بݨ تے نا، توں گھر ٻیٹھی کر ہیں ٹائم کوں۔ تیکوں جو سݙویندی، تیݙا انتظار کر کر، تیݙے ہک تاں توں لیٹ آ ویندیں، تاں کیا کراں؟ پر میں ہݨ بندہ ٻیا کوئی کم کار نہ کرے، صرف تیکوں ملے ودا۔ کیا میں روز سݙویندی ہاں؟ قضاواں تے سݙویندی ہاں، اٹھویں ݙاہویں۔ اچھا، موڈ کیوں خراب ہے؟ او جیڑھا چاچا نہیں ودا؟ ہاں، چاچا شبو۔ ہاں۔ کیا ہے اوکوں؟ او آکھیسی میݙے نال توں پیار کر، تیکوں میں آئی فون گھنوا ݙیساں، کپڑے سوہݨے سوہݨے گھنوا ݙیساں، آئی فون، سونے دی چین گھنوا ݙیساں۔ تے توں کیا آکھیوں اوکوں؟ میں آکھیا، ہاں ٹھیک ہے، میں تیݙے نال پیار کریساں۔ کیا؟ ہاں، توں جو نہیں گھنوا ݙیندا ساوزر، میں اوکوں آکھساں۔ تیرا دماغ خراب تھی ڳیا، توں پاگل تھی ڳئی کیا؟ آئی فون دے پچھوں تے کپڑے سونے دی چین دے پچھوں توں ہوں تیرے نال محبت کریسی؟ او ہوں، اوئے تیرے پیو کنوں وݙا ہے او۔ تے ول توں گھنوا ݙے نا، میں اوکوں کائنا گھنساں نا۔ توں میکوں صحیح صحیح ݙس، تیکوں ہݨ ایہہ ڳالھ کیتے سی تیکوں؟ ہاں، ایہہ ڳالھ کیتی نے سی۔ کیتے سی نا تیکوں؟ ہاں۔ اے چیزاں تاں میں تیکوں بعد وچ گھنا ݙیساں۔ پہلے میں ہوں کنوں پچھ گھناں کہ ہوندی جرات کیویں تھی ہے جو او تیرے نال ایہو جیہاں ڳالھ کیتے سی۔ ݙیکھ گھنیں، میں اوندا سر پھاڑ تے نا، میں اوندا او حال کریساں نا جو جہان تماشا ݙیکھسی اڄ۔ اے میں کیا کر ٻیٹھاں؟ اوئے چاچا، کھلے کھاوݨ والے کم تے توں آپ کریندیں۔ اے شیدی دی منگیتر کوں چھیڑ ٻیٹھیں۔ جب تیکوں پتہ ہا جو او شیدی دی منگیتر ہے، تے توں اوکوں کیوں چھیڑ ٻیٹھیں؟ ہݨ کیا بݨسے؟ شیدی تاں میکوں لبھیندا ودا ہوسے۔ شیدی میکوں ݙاڈھا کٹیسے۔ نامراد بلا ودری ہتھ۔ او کٹیندا گھٹ تے گھلیندا ڈھیر ہے۔ میں تے جیڑھی چٻلی مار ٻیٹھاں، مار ٻیٹھاں۔ اڑی راݨی، توں تاں نہ شیدی کوں تے میری شکایت کریں ہا۔ نامراد میکوں ہݨ لبھیندا ودے۔ توں میکوں ݙیکھو، اتھاں تاں کوئی لکݨ دی جاہ ہی کائنی۔ میں کتھاں لکساں؟ میں چاچا، اڄ شیدی تیکوں نہیں وی چھڑیندا۔ لک ونڄ۔ کتھاں لکاں؟ کتھاں لکاں میں؟ کتھاں لکاں؟ لکݨ دی جاہ ہی کائنی۔ ابا اقبال۔ جی، جی، جی۔ پتر، ایݙے آویں، ایݙے آویں۔ جی، جی۔ میکوں شیدی تاں نہیں لبھیندا ودا؟ کیوں چاچا، خیر ہے؟ پتر، میکوں ایویں لڳدے جو میکوں شیدی لبھیندا ودے۔ کیا کوئی قرضہ گھنݨا تیں کنوں؟ قرضے دی ڳالھ کائنی میرا پتر، پتہ نہیں میکوں کیوں ݙر پیا ودے۔ بس ایویں لڳدے کہ میکوں شادی لبھیندا ودے، اے میکوں ڳلی کچی ڳلی کوچے دے وچ میکوں شادی لبھیندا ودے۔ پتہ نہیں میکوں کیوں لڳدے۔ میکوں چاچا والا صحیح ہے، شک جیڑھا میݙا ہے نا، او پکا ہے۔ ایندا مطلب ہے توں پیسے ݙیوݨے نے ہوندے، کیونکہ بندہ لبھیندا ہوں کوں ہے جیں کولوں پیسے گھنݨے ہوون۔ اوئے کائنا پتر، کائنا، توں ڳالھا ٻال آ، پیسے دی ڳالھ کائنی، دراصل ڳالھ کوئی ٻئی ہے۔ ٻئی کیا؟ چاچا سدھی ڳالھ کریں، کوئی چوری تاں نہیں وی کیتی؟ نہ پتر، ایں ٻڈھیپے وچ میں چوری کریساں کیا؟ اوئے چاچا والا لوک کیوں تیکوں لبھیسے؟ میکوں ایہا سمجھ نہیں آندی پئی۔ پتر میکوں ایویں ݙر پیا ودے، جو شادی میکوں لبھیندا ودے، شادی میکوں کٹیسے۔ شادی جتھاں نہ نا، اوکوں میݙا ݙسیں نا۔ اچھا، تاں ایندا مطلب ہے اے کٹݨ والی جیڑھی ڳالھ وچ آ ڳئی ہے۔ چاچا کوئی ایجھی حرکت کیتی ضرور ہی، جیندی وجہ کنوں تیکوں مار لڳسے۔ میکوں سدھی ڳالھ ݙس چا، کیا پتہ میں تیکوں مار کنوں بچا گھناں۔ اوئے پتر، سدھی ڳالھ ای ہے جو میں کوئی حرکت نہیں کیتی، بس پتہ نہیں میکوں او کیوں کٹیسے۔ ڳالھ سݨ میرے پتر، اے میری ڳالھ سݨ، جتھاں تیکوں ٹکرے نا شادی، ہاں۔ توں آکھیں میکوں چاچے دا پتہ کائنی۔ ہاں، میں آکھ ݙیساں جو چاچا میکوں آکھ ڳئے کہ توں جتھاں ٹکرے اوکوں آکھیں میکوں چاچے دا پتہ کائنی۔ پتر ڳالھا ٻال آ، اے نہیں آکھݨا اوکوں۔ ہاں، تے کیا؟ توں آکھیں میکوں پتہ کائنی چاچا کتھاں ہے۔ اچھا، جنوں میں آکھ ݙیواں جو بھئی چاچا آہدے میکوں پتہ کائنی کتھاں چاچا۔ اوئے چاچے دا ناں نہیں آکھݨا، نہیں آکھݨا میݙا پتر، بس توں اے آکھݨا کہ چاچے کوں میں کائنی ݙٹھا۔ اچھا، ولا چاچا تاں آکھدی تو چاچے دا ناں نہیں گھنݨا، تاں ولا چاچا دا وچ آ ڳئے۔ اوئے چاچا بھاویں وچ آ ونڄے، اوکوں ݙسݨا نہیں جو چاچا کتھاں ڳئے۔ اچھا، اوکوں کیا آکھاں میں؟ اوکوں آکھیں چاچے دا پتہ کائنی میکوں۔ اچھا، او میں کنوں پچھے تاں ولا آکھاں نا۔ ہاں، چلو میں کنوں پچھے نا، میں آکھساں چاچے دا میکوں پتہ کائنی، ایں ویندا پیا۔ اوئے پتر، ایں دا نہیں آکھݨا، اوکوں اے نہیں آکھݨا کہ چاچا ایں ویندا پیا۔ بس توں اے آکھیں میݙا پتر، جو چاچے دا میکوں پتہ کائنی۔ اچھا، اچھا، چاچے دا میکوں پتہ کائنی۔ ہاں، تیکوں پتہ کائنی، ٹھیک ہے میݙا پتر۔ بس ٹھیک ہے۔ ہݨ میرا مغز نہ پئے پتر، کہ میں ݙریا وداں، اتوں میرا توں دماغ کھادی ویندیں۔ ہݨ میکوں ݙے اجازت۔ ٹھیک ہے میرا بچہ، میں ویندا پیا یار۔ ہاں، ڳالھ سݨ، اوکوں ݙسݨا نہیں جو چاچا کیڑھے پاسے ہے۔ ٹھیک ہے میرا پتر؟ ہاں، ٹھیک۔ ہاں، میں اوکوں آکھ ݙیساں جو چاچا ہیں پاسے کائنی ڳیا۔ پتر، تیکوں آہدا کھڑاں، اوکوں نہیں ݙسݨا کہ چاچا کیڑھے پاسے ڳئے۔ او چاچا، ایہو تاں میں آکھدا کھڑاں جو میں اوکوں آکھ ݙیساں نا جو بھئی چاچا ایں پاسے کائنی ڳیا۔ اوئے اقبال، اللہ کرسے تیرا مقابلہ تھیسے۔ ایہو ڳالھ تاں کیتی تاں۔ تیکوں آہدا پیا، ٹھیک ہے، میں ولا ویندا پیا ہاں۔ پاڳل تھیا ودے چاچا وی، کہیں ویلے آہدے ݙسݨا نہیں، کہیں ویلے کیں آکھدے، کہیں ویلے کیں آہدے۔ اے رپھڑی پتر، اے رپھڑی۔ ارے چاچا سئیں۔ او میرا پتر، جی۔ توں شادی کوں تاں کائنی ݙٹھا؟ او خیر ہے جی، شادی نال کیا کم پئے ڳئے؟ او شادی نال کم تاں کوئی کائنی پیا پتر۔ ہاں۔ اوکوں میرے نال کم پیا ودے، او میکوں لبھیندا ودے۔ خیر ہے چاچا سئیں، انہاں کوئی پیسے وغیرہ ݙیوݨے نے، کیا مسئلہ ہے؟ اوئے کائنا پتر، پیسے دا معاملہ کائنی، معاملہ وچ کوئی ٻیا ہے۔ وت کیا پریشان تھی ڳئے؟ پریشانی پتر ہے، میکوں ݙر پیا ودے کہ میکوں او کٹیسے۔ اوئے ایویں کیوں کٹیسے؟ کیا چتا تھی ڳئے، کیا کٹیسے؟ پاڳل ہے، کیا کٹیسے؟ او بڑا سمجھدار بندہ ہے۔ کیوں کٹیسے؟ پتر، سمجھدار بندہ ہووے تاں میکوں لبھیندا ودا ہویا۔ میکوں لڳدے، ہاں۔ تیرا نا سارا ݙینہہ دھپ تے پھردیں نا، سݨی تے دماغ تیرا ڳئے چل۔ سمجھی، پاڳل تھی ڳئیں توں۔ او ایویں کیوں لبھیندا ودا ہوسے تیکوں، کیوں پریشان، جب تیرا کوئی نہ کوئی واسطہ ہی کائنی، کوئی مسئلہ ہی کائنی۔ بھلا ایویں خوامخواہ تیکوں کیوں لبھیندا ودا ہوسے؟ بڑی پتر، میں تیرے پیو دی عمر دا ہاں، ہݨ میکوں آہدا بھئی تیرا دماغ چل ڳئے۔ توں ڳالھیں جو ایویں کریندیں یار۔ او ݙرے ہوئے بندے دا کوئی علاج کائنی میرا پتر، میکوں ݙر ٻہہ ڳئے جو شادی میکوں لبھیندا ودے تے میکوں کٹیسے۔ پتہ نہیں سئیں، میں تاں کائنی ݙٹھا چاچا سئیں۔ اچھا میری ڳالھ، اگر تیکوں شاید لبھ پوے نا پتر۔ اچھا۔ توں اوکوں اے نہیں ݙسݨا، اچھا، جو میں چاچے کوں ݙٹھے، چاچا ہیں پاسے ویندا پیا۔ ول میرے خیال ہے کوئی مسئلہ ہے، کوئی دال اچ کالا ضرور ہے، میرا ناں وی ولا رپھڑی ہے۔ اوئے۔ سݨی، ول تاں میں ݙسیساں۔ اوئے پتر، دال اچ کالا کائنی، بلکہ پوری دال کالی ہے۔ میرا مطلب ہے کہ میرا پتر، کوئی مسئلہ کائنی، پر توں اے نہیں ݙسݨا اوکوں جو چاچے کوں میں ݙٹھے۔ اچھا، میکوں ایمان نال ݙس، کوئی ڳالھ ہے تاں میکوں ݙس ݙے۔ تیرا مسئلہ میں حل کر ݙیساں۔ کوئی ہے ایسی ڳالھ تاں کوئی ہے۔ اوئے پتر، پکی ڳالھ۔ توں علاقے دا ناظم ہیں جو میرا مسئلہ حل کر ݙیسیں۔ او پریشان جو تھیا ودیں چاچا، توں پریشان تھیا ودیں نا، میں ہیں ڳالھ پچھدا پیاں۔ پریشانی میری ہے میرا پتر، تیری تاں کائنی نا۔ توں میری پریشانی کوں حل تاں کائنا کریسیں جو میں تیکوں ݙسیساں تاں۔ بس ٹھیک ہے، بس۔ ہݨ توں ٹھیک ہے نا؟ ہݨ ہݨ جتھاں میکوں ملسے نا، ہݨ میں ݙسیساں، ݙسیساں، ݙسیساں۔ میݙا ناں ول رمضان رپڑی ہے۔ او پتر، نہیں ݙسݨا، نہیں ݙسݨا، نہیں ݙسݨا۔ اوکوں نہیں ݙسݨا جو چاچا کیݙے ڳیا، میرا پتر کوں نہیں ݙسݨا۔ سمجھ آ ڳئی؟ چلو ٹھیک ہے، ونڄو۔ ہاں، میرے پتر، خیال کریں۔ ہاں۔ اچھا، ڳالھ سݨ، اوکوں ݙسیں نا۔ ہاں؟ ہاں، ہاں، ٹھیک ہے، ونڄو۔ ٹھیک ہے، جی ہاں۔ اللہ، توں بچاویں میرا۔ میݙا ناں رمضان رپڑی ہے۔ ایہو جہی ڳالھ میݙے ہتھے آوے تے میں ݙساں نا، اے تاں تھی نہیں سڳدا۔ کھڑا تاں کیڑھی شے دی۔ چاچا، رستہ کلیاں دی، پھاٹک کھلا پئی، شیدی کیڑھی کھڑا، میں تاں نکل۔ آ ڳئے پتر، آ ڳئے پتر۔ کیا ہے چاچا، کیا ہے؟ میرا پتر، کیݙے ویندا پئیں؟ میں شہر ویندا پیاں۔ شہر نہ ونڄ، بلکہ میری ہک ڳالھ سݨ۔ ہاں، سݨاؤ، سݨاؤ۔ اے میرا پتر، شیدی تیکوں ٹکریا ہا کیا؟ کو؟ جیکر تیکوں ٹکرے نا میرا پتر، ہاں۔ تیکوں او اے نہ ݙسی کہ چاچا میکوں ٹکریا ہا۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ پتر، میں ݙریا ودا ہاں۔ او کیا ہوا؟ خیر تاں ہے، کیا تھی ڳئے؟ میکوں وہم پئے ڳئے میرا پتر، جو شیدی ہے نا، میکوں کٹیسے۔ ہاں، کیوں کٹیسے؟ پتہ نہیں کیوں کٹیسے۔ ہاں، ایندی جرات ہے۔ ہاں، میرا پتر۔ میں ݙاہ رکھیساں، میں وی پنج گھتیساں۔ کیا پتہ میرا پتر، توں میرا سیاݨا ٻال ہے، توں میکوں شیدی کنوں بچا گھنسیں۔ ہاں، ہاں، چلو، ہاں؟ چلو، ݙانگ آلے ہتھ تے ونڄو، میں رکشہ چھکاں تے ونڄاں۔ چھک گھنیں میرا پتر، بہرحال خیال رکھیں، رکشہ توں ضرور چھک۔ ٹھیک ہے۔ رکشہ توں ضرور چھک۔ او، ایکوں تاں نہ مار۔ پر میرا ناں شیدی کوں نہیں ݙسݨا۔ نہیں ݙسݨا۔ ٹھیک ہے۔ شیدی کوں میں آکھساں، میکوں چاچا ملیا ہا، او آکھیا اوکوں میرا ناں نہیں ݙسݨا۔ اے پتر، اوکوں ایہا ڳالھ نہیں کرݨی۔ میں ولا جو چاچا میکوں ملیا ہا، تے میں تیکوں ݙسیندا پیاں۔ اے ہونکوں ڳالھ اے نہیں کرݨی۔ ہاں۔ جو چاچا میکوں ملیا ہا تے میکوں ݙسیندا پیا۔ ہاں۔ میں آکھساں میکوں چاچا نہیں ملیا۔ ہاں، شاباش میرا بچہ۔ ٹھیک ہے۔ اے ڳالھ کرݨی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ ہاں، توں سمجھدار ہے کلا۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، میرا پتر ولا چاچے دی لاج رکھیں۔ ہاں، لاش رکھاں؟ لاج رکھیں میرا پتر۔ لاج رکھاں۔ لاج رکھیں۔ میں آکھیا چاچے دی لاش رکشے تے رکھاں۔ او پتر، اے نہیں آکھݨا، چاچا علی زندہ و جاوید ہے۔ ہیں؟ توں صرف شیدی کوں نہیں ݙسݨا کہ چاچا کیݙے ڳئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جیڑھے تیݙے لچھݨ ہن، توں مردی، توں کہیں دے سر چٹ تے کریسیں۔ اچھا پتر، چبولے نہ کر۔ ہاں، ٹھیک ہے، چلو، چلو، ݙانگ آلے ہتھ تے۔ آکھݨا نہیں۔ میکوں ونڄݨ ݙیو۔ ٹھیک ہے، میرا پتر ونڄ۔ ٹھیک ہے۔ اللہ کرے خیر ہووی۔ آمین۔ جتھے پیر ہووی، اتھے نانگ ہووی۔ میرا مطلب ہے کہ خیر ہووی، خیر ہووی۔ آتے کنوں تساں وی پورے سورے وے آئے۔ ٹھیک ہے میرا بچہ۔ ٹھیک ہے، میں اوکوں آکھیساں چاچا میکوں آکھیس اوکوں نہ ݙسیں۔ کیا یار، عجیب ہے بابا، ہݨ ہیں عمر دے وچ ایندے کم ݙیکھ توں، پٹھے کمیں تے چلدا ودے۔ اوئے ہݨ توں قبریں دے ڈیزائن ݙیکھ، توں لوکیں دے شیطانگی اچ ودی۔ جی چل بھائی یار۔ شیدی پتر، پتر میکوں معاف کر ݙے میرا بچہ۔ اوئے کیا تھی ڳئی چاچا؟ کالا تھی ڳئی، پاگل تھی ڳئی، کیا ہی؟ میں کنوں کیا دی معافی منگدا پئیں؟ پتر، میں تیرے کوں ہتھ ٻدھینداں، میرا بچہ میکوں معاف کر ݙے۔ او تھیا کیا ہے چاچا؟ کیڑھی ڳالھ دی معافی میں منگدا پئیں؟ ڳالھ ہوں ویلے ݙسیساں، جیں ویلے توں میکوں معاف کریسیں۔ وے چاچا، غلطی ݙس اپݨی وی کیا کیتی جو میں تیکوں معاف کراں؟ پتر، غلطی وی ݙسیساں، ہاں۔ پہلے توں میکوں معاف کر۔ جے تک توں میکوں کائنا ݙسیسیں، میں تیکوں او تک معاف کائنا کریساں۔ جے تک توں میکوں معاف نہ کریسیں، تاں اپݨی میں غلطی کائنا ݙسیساں میرا بچہ۔ اوئے چاچا، جے تک توں میکوں ڳالھ کائنا ݙسیسیں، میں او تک تیکوں معاف کائنا کریساں۔ میرا پتر، جے تک توں معاف نہ کریسیں، میں تیکوں ڳالھ کائنا ݙسیساں۔ اوئے چاچا، ݙس، ݙس جیڑھی ڳالھ ہے، ݙس۔ اچھا پتر، وعدہ کر، توں میکوں کجھ کائنا آکھیسیں نا؟ جے تک توں میکوں کائنا ݙسیسیں، میں تیکوں کیویں معاف کریساں؟ کیڑھی توں ایہو جہی غلطی کر کھڑی؟ جیکر توں میکوں معاف کائنا کریسیں نا، تاں میں تیکوں ڳالھ کائنا ݙسیساں۔ اچھا ڳالھ سݨ، توں میکوں ڳالھ ݙس، سمجھ ڳئے، میں تیکوں میں تیکوں معاف کیتا۔ اچھا، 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 ٹھیک، ٹھیک ہے۔ توں میکوں پتر معاف کر ݙتی نا، تاں ول میں تیکوں ڳالھ ݙسینداں۔ میݙا پتر، حالانکہ میݙی اے عمر تاں کائنی، تے میں تیری منگیتر کوں چھیڑ کھڑے میݙا پتر۔ میں اوکوں آکھیا میں تیکوں کپڑے دا سوٹ ہی گھن ݙیساں، ہاں، تیکوں سونے دی زنجیری وی بݨا ݙیساں، تے تیکوں پیسے وی ݙیساں میݙا پتر۔ اوئے چاچا، تیݙا خانہ خراب تھیوے۔ اوئے، او تیݙے دھیریں دی عمر دی ہے، اوئے توں ہوں کوں چھیڑی، ہاں، ہوں کوں چھیڑی، ہاں۔ اوئے، اے ڳالھ معافی والی ہے جو میں تیکوں معاف کر ݙیواں؟ میں تیکوں نہ چھوڑیساں، نہ چھوڑیساں تیکوں، نہ چھوڑیساں تیکوں میں، ہاں؟ نہ چھوڑیساں تیکوں، نہ چھوڑیساں تیکوں میں، ہاں؟ اوئے، شرم کر، اوئے، ݙوب تے مر ونڄیں ہا، تیݙے دھیریں والی کار ہے، توں ہوں کوں چھیڑی، ہوں کوں چھیڑی، ہوں کوں چھیڑی۔ اے دفعہ توں اگر ہوندے نال کنوں وی ٹپیو نا، تاں میں تیݙی اتھائیں قبر بݨا ݙیساں، لوسی نہ ہووے تاں۔ میں تیݙی عزت کرݨا، میں کہاں چاچا ہے، ساݙے پیو دے برابر ہے۔ توں، اوئے، توں تاں فیر دے ݙاند ہئیں، لوسی کہیں جا دا۔ اوئے، اوئے دھاڑو، اوئے ٻڈھیپے دا عشق ݙاڈھا مہانگا پئے ڳئے۔ حالانکہ میں اوکوں خواب وچ چھیڑے تے کھلے میں حقیقت وچ کھا کھڑیاں۔ لوک سچ آہدن، خواب سچے ہوندن۔ آئے۔